Bonjour mes élèves du premier secondaire. Notre leçon aujourd'hui dans la géométrie, c'est l'équation de la droite. Premièrement, remarque, l'équation de la droite s'écrit de cette façon: ax plus by plus c est égal à 0, a et b n'égale pas à 0. طبعا لو a égal à 0 bien b égal à 0 يبقى في ترم هيختفي، وده ما ينفعش. يبقى لازم يبقى عندي دايما او bien x ou bien y ما اقدرش les deux valeurs يختفوا. طب si b égale à 0 و a n'égale pas 0 يبقى l'équation هتبقى ax plus c égale à 0 و l'x sera égal à moins c sur a. C'est une équation de droite parallèle à l'axe des y. طبعا parallèle à l'axe des y عشان هي ليها x valeur بس والy بتاعتها بزيرو. الكونترير بقى لو الA هي اللي بزيرو وB نيجال با زيرو هيبقى الفالور بتاعتي الA بزيرو يبقى BY plus C égale à 0. Alors Y seulement égale à moins C sur B. L'équation parallèle à l'axe des X qui passe par le point اللي هو 0 ou moins C sur B. لو C هي اللي بزيرو الكونستون هو اللي بزيرو يبقى الإيكواسيون دي passe par l'origine اللي هو 0 و0. طب نفتكر كده البونت دو لا دروات. البونت دو لا دروات كان هو عباره عن ايه؟ بيبقى عندي دو بوان وعايز اجيب البونت كنا بنكتب y2 moins y1 على x2 moins x1. ده رابيل قديم خدناه زمان. ريمارك برضو حاجه، لو عندي الدو دروات دول باراليل، عندي ليني 1 وليني 2 دول باراليل، لازم الدو بونت يطلعوا ايه؟ ايجو، يبقى m1 ايجال m2. لكن لو هما perpendiculaires بيبقى الملتيبليكاسيون دو دو بونت 1 fois pente 2 ça me donne moins 1. Vecteur directeur d'une droite. طبعا هنا بيتكلم chaque vecteur non nul peut être représenté par un segment orienté sur une droite et nommé vecteur directeur de la droite L. واحنا عندنا فكره الكلام ده ان الفيكتور يبقى اللي هو السيجمون اورينتي بتاعنا، ممكن نحدده عن طريق السيجمون اورينتي. Par exemple, لو انا عندي فيكتور مثلا U21 c'est un vecteur directeur dans l'une des droites. alors le vecteur خلي بالكم بقى لو قلت 4 و2 هي تعتبر دي بس فوا 2 يعني باراليل ليها، ممكن يكون النورم مختلف او اللونجر مختلف لكن باراليل ليها وبالتالي عندها نفس البونت. هنا برضه عملت فوا موان 1 بقت موان 2 1 برضه باراليل ليها بقى ونفس البونت. هنا عملت ديفيزي بار 2 بقت 1 و ديمي c'est-à-dire هم كلهم sont des vecteurs sur la même droite. طيب يبقى لو عندي U فيكتور A و B ده الفيكتور بتاع الدروات، وممكن نستخدم الكا U يعني عملت فوا 2 فوا موان 1 بس الكا دي ما يبقاش ايجال على 0. Équation d'une droite en fonction d'un point sur la droite et son vecteur directeur. Premièrement, la forme vectorielle. عندنا هنا في كذا فورم. أول فورم R est égal à A plus KU. الA دي هتبقى البوين اللي هي الدوني، والU ده هيبقى الفيكتور برضه دوني، والK ده كونستون. هنشوف ازاي الكلام ده. Exemple, déterminer une équation vectorielle de la droite passant par 2 moins 3 ادي point 2 moins 3 et son vecteur directeur 1 و 2 دي الU بتاعتي. يبقى انا عندي الA 2 moins 3 وعندي الU 1 et 2. الرجل بتقول لي R est égal à A plus KU c'est-à-dire R égale à A، اكتب الA اعمل remplacement بالA واعمل remplacement برضه بالايه؟ بالU 1 و 2 يبقى R égale à 2 moins 3 plus K fois 1 et 2. Deuxièmement, l'équation paramétrique. ده deuxième genre، عندنا 3 genres هتشوفهم كلهم. troisième genre هو تقريبا ان انا بحلل بفك بعمل ايه الرجل بتاعتي الفيكتوريال بعمل لها اناليزي بفكها بحللها. يبقى الار هتبقى اكس وي، الA هتبقى اكس 1 وy 1، كا اليو هتبقى A وبي. يعني يبقى طبعا هنشوف ازاي ده في اكزامبل عشان يبان اكتر. Déterminer les deux équations paramétriques non vectorielles de la droite passant par le 4 ou moins 3 et le vecteur directeur 2 ou 3. يبقى انا عندي الU بتاعتي 2 و 3 وعندي البوين 4 و moins 3. اتفقنا انها بتتكتب ازاي؟ بتتكتب كده الاكس الاول x ايجال 4 اللي هي الاكس الاولانيه بلس 2 فوا الكا، والY هتبقى الموان 3 اللي هي الY بلس 3 فوا كا، وده يبقى الشكل البارامتريك بتاعت الايكواسيون. يبقى ده دوزيام جور دو ايكواسيون اللي هو بارامتريك. بعد كده ترازيام جور هو الايكواسيون كارتيزيان. الايكواسيون كارتيزيان اللي هو بيتكتب على شكل x plus x moins x1 sur A égale à y moins y1 sur B، او ممكن اكتبها لو عملنا سيزو هتبقى y moins y1 على x moins x1 égale à B sur A، والبي sur A دول هم اللي واخدينهم من الفيكتور، والاx1 والy1 دي البوين دوني.
خلينا برضو نشوف الكلام ده ازاي. Par exemple, détermine l'équation cartésienne de la droite passant par le point 3 moins 4 et son vecteur 2 et moins 1. يبقى عندي point 3 moins 4 الفيكتور 2 moins 1 c'est-à-dire ان البونت هيبقى b sur a يعني moins 1 sur 2 يبقى البونت بتاعي moins 1 sur 2 ويبقى الرجل بتاعتي المفروض y moins y1 على x moins x1 égale à pente البونت عندي moins 1 sur 2 y moins y1 اللي هي moins 4 sur x moins x اللي هي 3 وابتدي اعمل السيزو بتاعتي السيزو بتاعتي يبقى انا عندي هنا moins 1 fois x moins 3 يبقى moins x plus 3 2 fois y يبقى 2y 2 fois moins 4 ça me donne 8 اقدر ارتب الايكواسيون الاكس دي بالنيجاتيف هخليها في الاول بوزيتيف هتبقى اكس بوزيتيف بلس 2 y 8 موان 3 ça fait donne 5 ودي بنسميها الفورم جنرال او الفورم كارتيزيان نفس الايه النوع نفس المعنى. Le vecteur directeur perpendiculaire à la droite. لو عندي فيكتور و par exemple 3 و 2 ده فيكتور عايز البربنديكولار بتاعه. البربنديكولار بتاعه بيقول لي بعمل ايه؟ بشقلب واغير السيني ب وA ده البربنديكولار بتاع A و B يبقى قلبت وغيرت السيني يعني لو عندي 3 و 2 هقلب البوزيشن بتاعهم 2 مكان 3 و 3 واغير سيني واحده فيهم يا اما الموان 2 يا اما الموان 3 وممكن اعملها فوا نمبر كمان فوا كا فوا 2 يبقى اهم حاجه ان انا عشان اجيب النورمال او اللي هو البيربنديكولار يعني بقلب الفالور الاكس مكان y والاي مكان اكس واغير السيني واحده فيهم يا اما اكس يا اما y. Si la droite qui passe par le point A, moins 3 et 5, et le vecteur moins 1 et 2 est perpendiculaire, déterminer l'équation du vecteur de la droite. يبقى عندنا أول حاجة البوان أهي moins 3 و 5 وعندنا الفيكتور moins 1 و 2 بس هو perpendiculaire ليه؟ يبقى perpendiculaire بدل ما هستخدم ال moins 1 و 2 هضطر أعمل إيه؟ أجيب اليو ده النورمال ده perpendiculaire بتاعه يبقى الفيكتور الأصلي بتاعي هقلب وأغير السين يبقى 2 و 1 وغيرت السين بالموان بقت بالبلس وعندي point moins 3 و 5 يبقى R égale moins 3 et 5 plus K fois 2 et 1 ده كده اول واحده اللي هو الايكواسيون فيكتوريال. دوزيامون عايز الايكواسيون كارتيزيان او الفورم جنرال بنسميها اللي هي y moins y1 على x moins x1 ايجالا b sur a اللي هو البونت بتاعي. طبعا البونت هجيبه من هنا دي اليو 2 1 يبقى 1 sur 2 يبقى 1 sur 2 ده البونت و y moins البوان 5 sur x moins 3 طبعا انه ça me donne plus 3 وابتدي اعمل السيزو بتاعتي هيبقى 1 sur 1 fois x plus 3 تفضل x plus 3 ايجالا 2 fois y moins 5 يبقى 2y moins 10 ممكن ارتبها بس اجيب الاكس وال2y تيجي بالموان وعندي 3 وبلس 10 ça me donne 13 يبقى x moins 2y plus 13 égale à 0 هو الايكواسيون كارتيزيان بتاعت الدروت. L'équation de la droite en fonction de deux parties دي ايكواسيون لو انا عندي droite coupe les deux axes fait 2 points طبعا اكس ابسيس في point A و 0 هنا 0 B يبقى distance دي A و distance دي B الفورم يبقى عندي 2 points A و 0 B و A و 0 يبقى الايكواسيون بتاعتي لما اعمل رومبلاسمون في البرودوي كارتيزيان هيطلع لي x sur A plus y sur B égale 1 ودي الفورم بتاعت الدو بارتي يعني لما يطلع الدو بارتي هيبانوا من تحت هنا دي الA ودي الB هم دول الدو بارتي اللي بيقطعوا الابسيس والاردني ده forme تانية من l'équation. Exemple, trouver la partie interceptée par les deux axes par la droite de 3x plus 4y moins 12 égale à 0. عايز الدو parties اللي هو coupé avec l'axe des x و l'axe des y. On met l'équation sur la forme عايزين نعملها على الفورم ده x sur a plus y sur b est égal à 1. يبقى ازاي اوصل لها الشكل ده؟ ممكن اعملها كلها divisé par pardon 12 يبقى 3x sur 12 ça me donne 4 و 4y sur 12 ça me donne 3 و 12 sur 12 ça me donne 1. La longueur de deux parties interceptées par les deux axes هيبقى الفالور اللي هو تحت الاكس وتحت الاي يبقى 4 et 3 ده البارتي كوبي de x يبقى 4 de y هيبقى 3. Et merci pour votre attention et au revoir.